بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في درس جديد بعنوان لي زاكسون. هذا العلامة أو هذا لو تروك اللي كيميز اللغة الفرنسية أن فيها لي زاكسون وعندها قواعد ديالها الخاصة بها، والآن إن شاء الله غادي نشرحوا فين كنوضعوا أي وحدة ونتعرفوا عليهم بعدا. اولا عندنا لاكسون ايغو كنكتبوها غير على لا لتر او. ايغو كتكتب من اليمين اليسار، من اليمين اليسار كتكتبوها غير على لا لتر او. برونونسي لاكسون ايغو اي ما كنحلش فمي بزاف، ما كنعطيش واحد المساحه كبيره. تيليفون تي ما عندهاش واحد المساحه كبيره. l'accent grave ça s'écrit sur la lettre E et ça s'écrit de gauche à droite. كنكتبوها من اليسار لليمين على عكس الايغو. كنكتبوها على E pour prononcer et j'ouvre la bouche وعندها واحد المساحه كبيره في النطق. A U par exemple la chèvre ou et A préposition. L'accent circonflexe, ça s'écrit sur E pour prononcer E, c'est comme l'accent grave. E, A, I, O et U. Exemple. Goûter, la tête. Je prononce le E, c'est comme l'accent grave. Hôpital, et ici ça se prononce de la même façon, ça change rien. Hôpital. Chaîne et âme. Regardez, هاد l'accent circonflexe كانت في البداية راها اس، ما كانش l'accent circonflexe. ومرتا او بعد ما تغيرت اللغة ومن بعد ما كتكون تغيرات في اللغة، بعض شي كلمات بعض شي حروف كتزاد ولا كتنقص. هنا كان الاصل ديالها اوسبيتال، ما كانش هاد لاكسون شابو، كان الاصل ديالها اوسبيتال. ومرتا او تزول الاس وتعوضها بالشابو. فوغي الا شفنا لي مو د لا ميم فامي دو مو فوغي كنلقاو فورستيي ها هي هاد اس هادي كانت هنايا وتحيدات وداروا بلاصه شابو. هذا الشيء كله كيكون واحد البحث وهذا باش يسهلوا النطق ديال الكلمات. Maintenant on va passer à l'accent aigu. Si غادي نشوفوا l'accent aigu وفين هي المواطن اللي يمكننا نستعملوها، فين خصها تكون. ان parfois في الديكتي ما كنعرفوش واش aigu ولا grave. Si la syllabe suivante de E ne contient pas un E muet, c'est-à-dire sonore. يعني المقطع او اللي كيتبع الاو اللي من موراها الاو اللي عندها لاكسون ايغو كيكون منطوق، يعني كيكون عنده صوت سونور كنطقوه. سي غي يعني ماشي كنجيو بحال دابا ساغ، وكان عندنا ساغ غادي تكون عندنا هنايا ايغو، ما تكونش عندنا غراف. ولكن حيت عندنا سي غي يعني لو سون كنطقوه كاين سي غي غادي نديروها ايغو. Compléter, regardez, après le E accent, on a un son. عندنا واحد الصوت، c'est-à-dire هنا غادي تجينا l'accent aigu. Regardez la différence entre compléter et complète. Complète, c'est le même verbe, mais ici à l'impératif complète. Par exemple, complète la phrase par le sujet convenable. كنطرحوا هذه في الأسئلة. Complète هكا كتكتب accent grave parce que ici le son المقطع الصوتي اللي كيجي من مور او
من نمرو او كيكون موي، ما كيتنطقش، يعني ما كيكونش عنده واحد الحركه بحال ا ولا او ولا اي. كيكون عندنا او مويات كومبليت كومبليت. هذاك الشيء اش كنردوها هكا غراف كومبليت كومبليت. اما هنا كتكون عندنا ايغو. Par exemple, si le E est la première lettre. إلا كانت عندنا في في بداية الكلمة كتكتب عاوتاني aigu. هذه قاعدة ما نتلفوش فيها. école, écrire, énorme, éléphant, étude, élève. élève. Regardez élève. عندنا هنا grave. هنا عندنا aigu pardon. وهنا grave. علاش؟ هنا عندنا لحقاش في اول الكلام، وهنا بعد ان او كي ميوت اليف اليف، لان داك السيلاب اللي كتجي من موراها اللي هي ميوت ما كتكونش عندها واحد بحال دابا ا لي فوايال ا ولا او ولا هادي. اليف كيكون عندنا واحد المساحه في الصوت ديالنا باش نطقوها اليف، ماشي بحال دابا هنا ايتود ايتود. ما يمكنش نقول ايتود ايتود نو نو ما هذاش ما صحيحاش. اليف هنا ايتود ايتود باش كنعطي عاوتاني بان راها كلمه وحده كنعطيها. si le e la dernière lettre du mot changer du mot chanter pardon. si le e la dernière lettre du mot. إلا كانت عندنا عاوتاني او la dernière lettre عاوتاني كتكون عندنا accent aigu comme le participe passé des verbes de premier groupe. comme le participe passé des verbes de premier groupe. parler, manger, chanter. l'accent grave. Maintenant, on va passer à l'accent grave. l'accent grave قلنا هي اللي عندها واحد المساحة كبيرة في النطق ديالها، وكتكون عندنا في المواطن التالية. si e avant une syllabe qui contient une e muet. e muet c'est-à-dire ما كتنطقش بحال اللي راه شرحناها مع l'accent aigu. fier يعني هاد الصوت الاخير ما عندناش فيه ا ولا اي ولا او، عندنا الكونسون معها او. فيغ فيغ كتعطينا فواحد النطق اللي كيكون مرتاح وسليم. كوليج كوليج. شيفغ شيفغ شيفغ. شيغ شيغ شيغ. les mots qui ont un s final. وكتكون في الكلمات اللي كتنتهي باس، ولكن ديك الاس ماشي ديال البلوريال، اس في الاصل الكلمه. كوم اكسي اكسي اكسي. بروغري كتكون هاد اس ما كتنطقش، هي الاو لاكسون ايسي سي لاكسون غراف. بروغري بروسي كونغري تري. واحد الملاحظة صغيرة أن E ici se prononce comme E mais il n'y a pas d'accent. Il n'y a pas d'accent. كنطقوها بحال E ولكن ما عندهاش l'accent. ما عندهاش l'accent لحقاش موراها جوج الحروف متشابهين. بال بال. هاد E كنطقوها comme l'accent grave ولكن ما عندهاش l'accent. Il n'y a pas d'accent. غير في البرونونسياسيون كتنطق بحالها بال تيغ ال. عاوتاني عندنا واحد الشكل اخر الا جات او مورها واحد اكس. اكزامبل. regardez ici exemple ما كنقولوش exemple c'est pas juste. exemple exercice exercice. Merci à votre attention. N'oubliez pas de s'abonner à ma chaîne et à la prochaine vidéo.